سبحان الله، قرآن سان جنھن ياري رکي، خدا جو قسم ان جي قبر ۾ بهاري. ٽنڊي آدم جي علائقي ڏي ٻڌايون، سائين هڪڙو ڳوٺ هو. پوء برسات وٺي، پاڻي برسات جو شهر ۾ ڪاهي پيو، اچي مڇر ٿيا، ماڻهو بيمار ٿيا. پوء چيو هاڻ برسات جي پاڻي کي ڪهڙي طرف منهن ڏجي؟ پوء چيو ڀلا في الحال برسات جو پاڻي نالا ڀرجي ويا، مقام ڏي منهن ڪجيس. مقام ڏي برسات جي پاڻي جو منهن ڪيون، ڪاهي پيو پاڻي مقام ۾. پراڻي قبر قبرستان ۾ ڦاٽي. هيء جو نظر ڪل پراڻي قبر هئي. قبر ڏار هيو، ڏار هڻي قبر ۾ کڏو ٿيو. نظر جو ڪل سفيد ڪفن نظر آيو، جهڙو هاڻي عزيز قريب پوري ويا. سمجهو سبحان الله وڏي آواز سان. جيئن جو قبر جي کوٽائي ڪيون.